نبدأ الامتحان. فاش كيتوزع الامتحان il faut dire بأن حتى هنا ما كايناش لي نوروسيت، لأن على حسب النوع ديال الامتحان كاين على الأقل ثلاثة ديال الأنواع. شرات الأنواع عادي، لأن على الأقل تغيرت une question de dissertation, c'est-à-dire il peut être une sous forme d'une question de réflexion dans laquelle tu dois faire une dissertation. Généralement, c'est le cas qui compte une seule question, un seul sujet. Il se peut que ce soit un cas pratique. Il y a un cas pratique, c'est-à-dire soit un exercice, soit une étude de cas, soit un cas pratique. Troisième forme d'examen qui se développe de plus en plus, c'est le QCM, les questions à choix multiples. Alors, on a le premier. Si vous avez une dissertation, je vais vous donner quelques conseils rapides et après, il a briton ma art chanara andi mouchkil hudud sa'af la page ma kaybanou liyash les commentaires. Mais il a brito par la suite, نقدر نشوف les questions et je rebondirai sur vos questions. Mais غنعطيكم غير les éléments d'ordre général ومن بعد نقدروا نتناقشوا. Alors, اول حاجة فاش كيتحط لك sujet de dissertation خصك تقراه مزيان. ماشي عيب الا قريتيه خمسة د الخطرات، لان هنا كاينه واحد الحاجة كنسميوها le biais cognitif. Biais جاية من le verbe biaiser. شنو هو البيي كونيتيف؟ هي كتقرا لو سوجي دماغك كتعجبو كلمه معينه، هذيك الكلمه المعينه اللي كتعجب دماغك حيت عندك ولا قريتي عليها. نعطيكم اكزومبل كو جي لابيتود دو دوني، كنقول فوتيل افوار بور دو لا مونديالايزاسيون بوين دانتيروغاسيون. غير كيشوف لا مونديالايزاسيون كيقول العولمه كيقول اييه شملان حتى تيتسوجد دير غيفس، هي اللي كنت عول عليها. شنو كيدير؟ كيجبد الموضوع كينزل على العولمه كياخذ جوج ثلاثه، لان ما جاوبش على الموضوع، ما جاوبش على السؤال، ما فهمش كاع السؤال بحد ذاته. شنو كنقول هنا؟ خصك تحلل الكلمات اللي كيتكون منها الموضوع، لان لي تيرم سا سابيل اناليزي لي تيرم دو سوجي، اي دون لي تيرم دو سوجي il y a ce qui est des limitations du sujet. مثلا faut-il avoir peur de la mondialisation? Non, la mondialisation, ce n'est qu'une délimitation thématique. Là, je pourrais vous dire, faut-il avoir peur des famines et insécurité alimentaire? Je pourrais dire aussi, faut-il avoir peur du terrorisme? Donc, la mondialisation fait être le sujet, ce n'est qu'une délimitation du sujet. Thinking, le mot-clé. Le mot-clé, où est-ce que la peur? علاش كنقلب على لو موكلي ولا الكلمه المفتاح؟ باش كنفهم السؤال. فاش كنلقى لو موكلي راه الاشكاليه لا بروبليماتيك il doit être il doit s'articuler autour du mot clé. حتى لا موبيليزاسيون دي كونيسونس، حتى داك لي زانفورماسيون والمعلومات اللي خصني نقلب عليها كنقلب عليها اون فونكسيون ديال لو موكلي. دونك هنا شنو هي الاسئله اللي غادي نطرح باش نموبيليزي لي كونيسونس؟ غادي نقول بعدا سي كوا لا بور، ما هو الخوف؟ Pourquoi a-t-on peur de la mondialisation? Qu'est-ce qui fait peur dans la mondialisation? Qui a peur de la mondialisation? Est-ce que la peur de la mondialisation est une peur fondée? N'est-elle pas une peur instrumentalisée? Surtout, donc non, quand tu lis tes saoulas diali kam, là où le ma'lumat li ghadi nbqan qalb aliha fd mari, hawla al moudou, autour de la peur, ماشي autour de la mondialisation. Sinon, شنو كيوقع؟ كنطيحوا في داك النكته ديال ساقط الطائره. شنو كيوقع عليك؟ انك كتشوف لا مونديليزاسيون كتقول انتات شامله، انت تيتسوجد شامله، انت غتنخ في لا مونديليزاسيون، انت هاترتارو تاكو يدا غنخ ورجاوبتي السؤال، داك ورجاوبتي السؤال مقرتارو 20 لاباج حتى تلي تاكوتي. دونك لورسكو tu tombes sur le mot-clé qui te plaît, donc tu tombes sur le mot-clé, tu écris sur le mot-clé, alors l'histoire de la mondialisation, les avantages de la mondialisation, les conséquences de la mondialisation, mais ce n'est pas ce qui est demandé. C'est bien de connaître tout ça, mais ce n'est pas ce qui est demandé. Donc, je ne peux pas dire, quand le sujet ou quand le sujet,
كتجاوب على حساب داك الشيء اللي عندك في دماغك، ما كتجاوبش على السؤال. هنا نورمالمون خص الانسان يكون كيعلم يفكر. وكنعتقد بان المشكل بزاف ماشي في الطالب، المشكل حتى حنا كاساتذه عندنا هاد قسط من المسؤوليه، لان طريقه التدريس ديالنا خصها تكون في هذا الاتجاه. الوغ اون فوا كتلقى لو مو كلي خصك تصاوب الاشكاليه. الاشكاليه تصاوبات كيقول لك فاش كتكون عندك اشكاليه متقونه لا بروبليماتيك بيان بوزي يل تو دون لو بلون. كنحط البلون ديطاي هادشي كله عندي في الوسخ، ما كنخافش انا الا عندي موضوع ديال ساعتين وتعطاتني ساعتين، ما نخافش انني ساعد المكانه ما نحط حتى شي حاجه في لا كوبي ديكزام لا كوبي اللي غنرد ليهم. 50% ديال الوقت نخصو غير التفكير ولا موبيليزاسيون دي كونيسونس. هذيك 50% نعطيكم مثال اكزامبل، في ديك 50% يعني 50% ديال الوقت كتلقاني موبيليزي صوبت لا بروبليماتيك، صوبت البلون ديتايي، صوبت المقدمه لانترودكسيون، وصوبت لا كونكلوزيون. كنصاوب المقدمه ولا كونكلوزيون في الاول وكنمشي نكتب البلون ديتاي. فاش كنكتب المقدمه ديالي كنكتب البلون ديتاي، البلون ديتاي عندي في الوساخ بما ان البلون عندي ديتاي، دونك الافكار كلهم كاينين غادي غير نسق بيناتهم. بما ان عندي لو ستيل ديالي باش نكتب غادي نكتب بالستيل ديالي، غادي نمشي ننزل ديريكتومون. كتوصل للخر كتعيا. فاش كتعيا الا ما عندكش لا كونكلوزيون محطوطه في الوساخ ما كيبقى لكش الوقت باش تكتبها، وبالتالي شنو كيوقع؟ كتمساكري لا كونكلوزيون. والاشكال فين كيكون؟ هو ان اخر لقاء ديالك مع المصحح هي ديك الختيمه. يقدر هذيك الختيمه الا صوبتيهاش مزيان تقدر توسخ ليه الرؤيه ديالك فيزافي لا كوبي. لان انا كنقولها لكم لان ما يمكنليش نحلل الكطالب بغض النظر عن النفسيه ديال الانسان اللي غيصح ليا، لان الانسان اللي غيصح ليا هو الاستاذ. هذاك الاستاذ دابا كنعتبره بحال زبون بحال كليان، كنديروا الماركتينغ شي شويه حتى هنا. L'introduction, l'habitude, j'ai l'habitude de dire trois points essentiels. L'introduction, c'est la note essentielle. Un, qu'on s'met à les trois P. La qu'on s'met à les trois P. La présentation du sujet, la problématisation du sujet et le plan. La présentation du sujet, يعني كندير كنبين بان انا كضابط السوجي، كندير شويه ديال ليستوار، شويه ديال لي كونسيبت خصني ديفيني، جو دو ديفينير لي كونسيبت كلي، خصني ندير لاكتواليتي، اون اكروش الى عندي اكسيتيرا. من بعد كنحط الاشكاليه وكنحط كنانونسي لو بلون، باش ما نحرقش الفيلم ديالي، غير كنحط ليه النقط الاساسيه اللي غادي نجاوب بهم على السؤال اللي مطروح. Ou quand on dit le développement, ou quand on dit la conclusion. Donc, une dissertation, c'est une introduction, un développement et une conclusion.